چلہ نا موسم ٹی ہرا ٹائما یخ زیات مریک تو اوٹی بلوچستان نا ہرا بڑزنگا علاقہ غاکو اوفتے ٹی بھاز یخ تیز مریک۔ تو ہمو علاقہ تون سوراب ہم اوار مریک۔ سوراب شار ٹی یخ بھاز ترندی اٹ مخلوق ءِ کرے بھاز تنگ کیک اور کاروبار ءِ ہم متاثر بھاز کرینے۔ یخ نا وجہ مخلوق تینا اراتے ٹی کرے محدود ءُ۔ تو گڑاس مخلوق تو ببو نن حال احوال کینہ، اوفتا پاننگ انتے، چلہ ٹی تینا گزر بسر ءِ امر کیرہ۔ مئے علاقہ انچو سردے، ادا دار مارے ہچو سسٹم نہ۔ ساریا کوہانی توکا بیتہ، مرچاں قحط سالی ءِ اور نہ بئیگے، ہچ نہ بئیگے، ما اڑ و جنجالانی توکا پستگاں۔ مئے واستہ خاران نیمگا چہ دار کئے، گوادر نیمگا دار کئے، ادا ہچ وڑا دار ہچ نہ۔ سسٹم نہ، ساریا بیتہ کوہانی توکا، مرچاں اور ہچ نہ بئیگے۔ بجلی نہ ہونے کے برابر ہے۔ ادا ہچ بجلی نہ۔ 2 گھنٹہ شپا استے، 2 گھنٹہ روچا۔ اے علاقہ ءِ ادا ہچو ہمارا سہولت است، ہچ سہولت نیستے، نہ دار استے، نہ دگہ چیزے استے۔ گیس ہمارا ادا نے، بجلی ہمیشہ بس یک روچے کئیت، ماہ مکمل بجلی شارٹ ہے۔ اور بل واسطہ کچھ بل بدے، بل مدے گئے، لیکن پھر بھی بجلی نیستے۔ لیکن انچیں علاقہ سک، سک سردیں علاقہ، ہمے علاقہ ہچو سہولت نیستے۔ براتاں شما دلگوش کنے، شما ادا گندگ ءَ اے جو استے سک سردیں ملکے، سک سردی بیشتا، او مئے حالتا شما گندگ ءَ، او دار جو استے ادا کمی ایں۔ دار من ءَ لگتا وجہ 1000 روپی، 1200 روپی۔ او مروچی ما اتکگاں ادا اسٹوپ گرگا۔ اشیں شما وت گندگ ءَ اسٹوپ قیمت لگتا 1500 روپی وجہ۔ ڈسٹرکٹ سوراب ءَ رہائش کنگ ءَ، ادا سکا سرد ایں، دار مار نے، باغ ماغ درا لیتگاں۔ واجہ ایشی قیمت چونا 1400 روپی ایشی قیمت بی۔ ہمے علاقہ لیکن زر نیست، کم دستی، گڑا اے ادا 1100، 1000 دینت۔ 800 اسکا ایشی خرچ کیت۔ ادا نہ ملی، یک ربٹے ادا نہ ملی، ترا کوٹہ روگ لوٹی، گڑا ہمودا ترا ملی۔ ایسانے بس ٹائم پاس بی۔ دگہ مزنیں فائدہ نیست، ہمک کناں شپا روچ کناں، روچا شپ کناں وجہ۔ نو مخلوق خنارے کہ چلہ نا موسم ٹی اوفتا انت حال مریک، اوفتے کافی پریشانی نا مشکلات نا اور سامنا مننگ ٹی اس۔ دا ٹائما اوفتا گڑاسے نا پاننگ اندا اس کہ ننا علاقہ ٹی پاٹ دستیاب اف ننے، نن پیشن نا علاقہ آن بریک، لہٰذا ہمو وجہ ننے مہنگا ملیک۔ گورنمنٹ آن ہندا خواست کیر پاریر کہ گورنمنٹ کرے زوت آن زوت گیس نا معاملہ حل کے تاکہ مخلوق تینا وخت ءِ بھاز گچین وڑ اٹ تیر کیر۔ کیمرہ مین محمد نعیم ریکی تون اوار سراج ریکی، وش نیوز، ضلع سوراب۔